شما برنامه خبری رادیو озодӣ رو مستقیما تماشا دارید. روز بخیر. در 15 دقیقه من شالگل خوجه شما رو با اخبار 26 ایول آشنا میکنم. امروز در برنامه فیروز تبارов 2 سال حبسش را در زندانی نظامش سخت میگذراند. پسر وکیل دفاعی مرحوم سخت تبارov پیوسته ترتیب ادای جزا را ویران میکرده است. گمانبری تجاوز و قتل ҳувайдо тилозодаи 5 сола ба 2 моҳи ҳабс ҳукм шуд. сокинони серпухова мегӯянд муҷозоти шадиди ӯро талаб хоҳанд кард. 1 соли пеш ӯ қариб духтари ҳамсояро таҷовуз мекард. модари он духтар ба додситонӣ ва шӯъбаи тафтишотӣ ариза навишт, вале касе ба додаш нарасид. аробаи вазнин ва як дунё орзу. сарнавишти зани танҳо монда ки ба хотири фарзандон бори зиндагиро бо кӯмаки ароба мекашад. چند کس که فرزندم بسته من بفرش گفتم نه من برای سگ نیستم که امروز بزایم پگه یکون کسا بستم. ба радио озодӣ маълум шуд ки фирӯз табаров писари вакили дифои сохт табаровро ба зиндони низомаш сахт интиқол доданд. сохт табаров яке аз вакилони дифои соҳибкори зиндони заид саидов буд. мирзонабии холиқзод тафсилоти ҳукми додгоҳии фирӯз табаровро дар даст дорад. додгоҳи исмоили сомонӣ фирӯз табаров маҳбуси зиндони рақами аввали пойтахт фарзанди вакили мудофиъ исҳоқ табаровро ба 2 соли иҷрои ҷазо дар маҳбаси низоми маҳбасӣ таъин кард. این زندانی هست که ترتیب آن شدیدتر از هر زندانهای تاجیکستان می باشد. یک نماینده ریاست اجرای جزای جنایی وزارت عدلیه تاجیکستان در صحبت با رادیو آزادی گفت در ماه رمضان در میانه های ماه می در نتیجه یک مناقشه شدید و زنازنی میان محبوسا که تقریبا 70 نفر در اینجا گرفتار شده بودند عیبدار دانسته می شود و بر اساس شکایت رئیس محبس رقم اول نسبت فیروز تبارov این تعیینات صادر شده است. اما نزدیکان فیروز تبارov میگویند که فیروز تبارov با تمام قاعده و شرط و شروط محبس رعایت میکرد و این گونه تعیین 2 ساله در نسبت او یک عملی بیرحمانه است و آنها از بالای تعیین سود اسماعیلی سامانی شکایت خواهند برد. فیروز تبارov дар соли 2015 бо иттиҳоми зархаридӣ ва даъвати оммавӣ барои аз рӯи зӯроварӣ тағйир додани сохти конститутсионии тоҷикистон ба 13.5 соли зиндон маҳкум шуд. исҳоқ табаров он замон гуфт ки писараш ба таври ғайриқонунӣ боздошт шуда дар пайи шиканҷаву зӯроварӣ гуноҳро бар дӯш гирифтааст. 1 сол баъд аз ин исҳоқ табаров аз сактаи қалб даргузашт. رو می‌ریم با موضوع دیگر. وزارت امور داخلی از اشکارشوی یک جنایت عجیب در ناحیه فیضاباد خبر داد. مقامات میگویند یک رئیس محله خود را قاضی و ملکدار دانسته در مرافعه‌های غیرقانونی نکاح‌های مسلمانی زنان را بیکار می‌کرده است. دفتر مطبوعات وزارت با نشر یک گزارش گفت میرزا مراد خالف و دیگر اعضایان شورای محله دهه جانورسوز دیدبانگاه تشکیل کردند تا شبانه یگان نفر به دهه آنها رفت آمد نکند. آنها شب 17 ایول کمالدین طرف ساکنی نویه را شدیداً لطوکوب کردند. نوار لطوکوب به اینترنت نیز راه یافته است. در این نوار دیده می شود که کمالدین طرف با روی خون‌آلود نمی تواند به پرسش‌ها جواب دهد. مسئولین وزارت امور داخلی میگویند رئیس محله جانورسوز با ادعای داشتن مناسبت‌های غیر مشروع نکاح مسلمانی 2 زن را بیکار کرده است. حالا 6 ساکنی ناحیه فیضاباد در کرسی عیبداری نشستند و اگر گناهشان اثبات شود به آنها تا 5 سال زندان تهدید میکند. تجاوز و قتل ҳувайдо тилозодаи 5 сола на танҳо пайвандони ӯ балки сокинони шаҳри серпуховаи вилояти Москваро дар суг нишонд. онҳо талаб доранд ки муттаҳам дар ин ҷиноят ҷазои сангин бигирад. феълан гумонбар Александр Сёмин ба 2 моҳи ҳабси пешакӣ гирифта шудааст. бо ҳувайдои хурдсол дирӯз дар шаҳри Кӯлоб видо карданд. ҷасади ҳувайдо духтараки 5 солаи тоҷикро ки дар вилояти Москав таҷовузи ҷинсӣ ва кушта шуд дар зодгоҳаш дар шаҳри Кӯлоб дафн карданд. даҳҳо нафар аз хешовандону ҳамсояҳо дар маросими дафни ҳувайдо тилозодаи номурод ширкат доштанд. ҳувайдоро дар канори гури бобову бибии падариаш дар оромгоҳи маҳалли зисташон ба хок супурданд. чаҳор рӯз пеш ҳувайдо дар ҳамин майдонча бозӣ мекард.
در 3 سال زندگیش در این محله دخترک دوستروی مهاجر با شیرین زبانی و چالاکیش پسند ساکنان محلی گردیده بود. او دری مرا میکفت و میگفت بیبی جان من به مهمانی آمدم. من او را به خانه می درآوردم، چای می نوشید، قند و هر چیزی که در خانه بود به او می دادم. بعدا من او را می گرفتم و می بردم نزد مادرش تا که نکوبد. افسوس آن وقت من در خانه نبودم. این چه خیل شد؟ هیچ امکان ندارد. و از همین میدانچه کودکانه بیرون نمی رفت. ҳувайдо рӯзи душанбе аз назди маҳалли зисташон ғайб зад. падару модар, сокинони маҳалла, кормандони пулис ва ихтиёриён ба ҷустуҷӯи ӯ пардохтанд. муфаттишон соати 4 рӯзи дигар хабар доданд ки ҷасади ҳувайдоро дар канори роҳи оҳан пайдо карданд. дар замини серпухобо ҳодисаи ғайриинсонӣ рух дод. дар ин бино ҳама мисли як оила зиндагӣ мекунанд. ин аз ману он аз ту намегӯянд. инҷо тамоман миллатгароӣ нест. пулис ба ҳайси гумонбар дар ин ҳодиса александр сиёмини 28 соларо дастгир кард. нафаре ки сокинони маҳаллӣ ҳам аз ӯ гумонбар буданд. як соли пеш ӯ қариб духтари ҳамсояро таҷовуз мекард. модари он духтар ба додситонӣ ва шӯъбаи тафтишотӣ ариза навишт, вале касе ба додаш нарасид. هم پدرنا تقابید با همین بیچاره همسایه میگه امیر میگه برو در شوی که چسکای روی که ما گفتیم بیا بریم خبریم در شبینیم مورا گاردون شما دا ممکن است اگه چون دیشکنه گو چسکای قطعا ملیسه دیگه شاون سرا را و پدرنا مورا فریب که گفته کالی تمام فراموش کردم در خونه دیگه سارش دادن. додгоҳи шаҳри сербхово амр дод ки александр сиёмин муттаҳам ба таҷовуз ва қатли духтари 5 солаи тоҷик барои 2 моҳ дар боздошт бимонад. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. сокинони тоҷикистон дар баробари дигар кишварҳои ҷаҳон фарду шабона имкони мушоҳидаи гирифтани моҳро хоҳанд дошт. ба гуфтаи мунаҷҷимон гирифтани моҳ имсол дарозтарин дар қарн хоҳад буд, чун бештар аз 1 соату 40 дақиқа идома мекунад. дар бораи ин ҳодисаи табиӣ ки онро моҳи хунин низ менамоянд, дар миёни мардуми тоҷик боварҳо вуҷуд дорад. کلان سالو مونمی وقتی افتوبا میگرفتن یا موتوبا همه تاریکی میشید. بعد همو کلان ترکات دیگار پرو میکردن و میزدن کاشقا قطی و بچی و میزدن که همه عذاب نتن گفتم افتوبا روشنی شوه گفتن همه تاریک میشید. گویا همین زمین وقتی که محتاب روی افتوب میگیرن پیشتر تا دوره ریولوسی اکتبر ما میتونم دوره قدیمانه تقاروی هرچی آهن پروی میزدن گویا نمیدونه میگفتن که اگر همین خیلی شود نغز نیست باید همین یا میگفتن یا امر تاریکی میشود روشنی نمیشود دیگه خیلی باید همین خیلی بکنین همین خیلی ازام بگنین همین صدا بتین که همو روشنی با پیدا شود وقتی که روشنی با پیدا شد بایش دیگه نمیکردن. وقتی پیغمبر خدا در زمان پیغمبر خدا وقتی که مهتاب گرفته میشه کسوف و خسوف میگفتن مهتاب و افتاب اینها گرفته نمیشه نورشو کم میشه پیغمبر خدا صلی الله علیه وسلم امر میکرد که شما نماز بخونید. وقتی که هم یک افتاب میگرفت همین هر بگی یک نماز بخونید اخیش نماز میخونید اخیش بعد میدیدیم همسایه طرف خونه همسایه دیگری آواز ترق تروخ کسه و لگن می اومد های خیلی چی بود که بزنه نمی چیزا سر بتن همی محتوا گرفتن یا یک همی چیز بود خیلی که همی یک بشوری همی خلق بود به سعودی خلق بود چی بود که همی کلورا میکرد بعد ما همی گودر بودیم می اومدیم می کفتیم همی هر یک شیشه های سیاسی همی افتیم افتوا نگاه میکنیم که او ایرا گرفتن ای تحریک کردن ما حکیمی گرفتن و یا همشون از آن با آواز بلند از آن میدادن نماز میخواندن بعد همون چیزای آهنی که بودن هم وقتی کلتر بود آهن بود چوب بود همون را میکفتن میزدن که همین روشنی پیدا شوه و همین ماه از عذاب و عقوبت ها برد. در وقتی پیش میگفتن بابا ماماهای ما که وقتی که مهتابه که گرفتن زنی حامله دست به پای و به دست می برد اما مهتاب در همونجا می اومد همین
امو تیفلده می اومد ما گرفتگی که ماه می اومد ما شریف نامش میکنم ما سفر برای ماهای در ماهای سفر میشیدن همین روایت ها بود در حالت طبیعی بوده در اساس چندین سالها یک بار دو بار تکرار میشد این در اساس ترقیات طبیعی می باشد لیکن خلق ما تاجیکان و آسیای میانه گرفتن ما رو و بعضی کمبودهای در حیات اجتماعی اقتصادی تاجیک را قید کرده میگوید که حتی ما با یک کمبودها راه دادیم بعضی مسئله های اصلاح نکردیم که حتی ما هم از ما ناراضی گرفته شده است. барномаро идома медиҳем. натиҷаҳои пешакии интихоботи умумии покистон аз он шаҳодат медиҳанд ки дар ин овоздиҳӣ саршор аз айбномаҳои тақаллуб раҳбари мухолифин варҷигари собиқ имронхон пирӯз хоҳад шуд. тақрибан нисфи варақаҳои райдиҳии интихобот ҳисоб шуданд ва бар пояи он ҳизби таҳрики инсофи имронхон пешдастӣ дорад. лигаи мусулмонони покистон яъне ҳизби собиқ сарвазир навоз шариф که حالا در زندان است همراه با یک عده حزب‌های خرد نتیجه‌های انتخابات را رد نموده ادعا دارند که اسنای آوازدهی تقلب جای داشته است. روز 26 ایول بابر یعقوب نماینده کمیسیای انتخاباتی پاکستان با اشاره به تأخیر حساب آوازهای انتخابات روز پیش گفت کسی در فکر دسیسه نیست ولی کمبود فنی سبب ارسال نتیجه ها توسط نظام الکترونی شده است. برمیگردیم به تاجیکستان. در این قسمت برنامه درباره تقدیر زنی قصه میکنیم که چرخ روزگار او را به تاجیکستان و به بازار مردیکارها آورده است. قهرمان گزارش نوبتی در پیشروی مشکلات زندگی با 4 فرزند تنها ماند اما نشکست و اکنون به پیشه مشغول است که هرچند خاصی زنان نیست ولی به قبل 2 تنگ فایده میارد. المیرا تغن و زندگی خود و فرزندانش را با همین عرابه وزنین میچرخاند. ترک شوهر و تامین 4 فرزند این زن را به کار وادار کرد که برای بسیاری ها مردانه دانسته می شود. من خودم وجدانم برداشتی که همه عربه ای دستم قپیدم عربه کشی کردیم. غاری نمیکنم، جلبی نمیکنم، دوزو نمیکنم، نه مهنت حلال. عرابه او از عرابه مردانی همکارش زیاد فرق ندارد و تا 100 کیلو بار میبرد. میوم 50 سن، 30 سن، 40 سن میوم. المیرا شهروند قزاقستان است و سال 2006 بعد ازدواج با یک جوان تاجیک ترک خانه پدر و وطن کرده به تاجیکستان آمد. پس از 2 مرتبه تولد کردن دوگانه که دختر بودند زندگی خوبش به پایان رسید. شوهرش با بهانه آنکه نمیتواند پسر تولد کند آنها را از ختلان به دوشنبه آورد و پرتافت. 2 فرزندش مبتلای سیل شدند و در شفاخانه بستری‌اند. 2 دختر سالیمش تمام روز را همراهی مادر در بازار میگذرانند. چند کس که فرزندم بده من بفرش گفتم نه من برای سگ نیستم که امروز بزایم پگه یگان کسا بتم من بیشتر نمیبردارم. اینترنت خوبه لیکن خودم جدا کردن نمیخوام. برخی از مردان کاری زنی عرابکش را چندان قبول ندارند و بیشتر از خدمت مردان عرابکش استفاده میبرند. بر این باورند که زن توانی کشانیدن عرابه‌ای پربار را ندارد. بعضی آدم هستند همین پول هم تمیته که بارش بار نمیکنه آدم مردکا بار باز بینم مردکا بار میکنه. همکاران المیرا یگانه زن عرابکش را احترام و بعضا به او کمک میکنند. اینجا اردی کارتش که وزن باشه چون ما مرد رو خواهیم مثل صدقی که 5 کیلو 10 کیلو باشه یه اپام مخنون فایده میگه اپا بیا شما عورتین شما میساز بر وزنی که باشه با جاش میشه که ما خودمون شخصا یاردم میکنم. حالا یگانه خواهش المیرا بازگشت به وطن و نزد پدر و مادرش است. همین بخوام که همین وطن خودم پیش پدر مادرم میدونم. آیستانه کتی علشر نوایی. نامشون چه فامیل؟ نامی اوتگانوف بزرگوی مادرم گلمیرا. امیدوار است با پول عرابه‌کشی راهی را به قزاقستان را کار میکند و میرود. امیدی که نمیداند کی به آن میرسد. با آرزوی آنکه امید این زن مشتی پر به زودی برآورده شود و هیچ مادر در نیمه رو و بدون پشت و پناه نماند برنامه خبری امروز را پایان میبریم. تشکر برای همراهی و تا برنامه فردا. خدا نگهداری هر یکشان.